ما شاء الله تبارك الله. عاد احنا ما ينفع ويانا شغل الاتيكيت. لازم فرشه وجلسه ارضية. غير. هلا هلا حبيبي، هلا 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 هلا. برتب لكم هنا، لا تفكرني احنا بس طنبرتين. ما شاء الله تبارك الله، استوت بقال. والله كأني داخل بوفيه والله. ما شاء الله، اشوف ما شاء الله تبارك الله. عاد ما تحلى القعدة ولا الشاليه الا بالعزبه. اي والله، اي والله. إيه، هلا. خليني باخذهم، شوف لا تخليني اتعطر منه. ان شاء الله لا تتعطر، لا تتعطر يا بدر. ها على اساس الطلعة ونروح له الشيء ذا يعني. إيه، انت انا اعرفك، انت اكثر انسان سعيد الان. بعد عمري. لا مية مية مية. الله تبارك الله. ها. ايش رايك نبيع لهم اللي هناك؟ هلا عمري. قضيت لنا حق هناك. ايه صح. الحين احنا ساكنين في شاليهين اثنين، شلون العزبة كلها هنا؟ وال الحين شلون العزبة كلها هنا؟ معناه اللي هناك عمي ابو علي وعدوله وسامي ما ياكلون. بنقضي ليل، بنقضي ليل من هنا. شيل شيل ابو علي، شيل، خلينا نضمن روحنا. ترى من تجي الساعة 12 يا سامي بنقفل البيبان تقفيل. يعني يا حبيبي خذوا لكم من الحين، من الحين. يا خلاص انا عندكم. ايش تسوي عدوله؟ بسكوت حق رجعت. ايه عادل عادل شغلك عادل. يلا يلا.